يا ربي صبرني على المصيبة اللي تبليت بها. مازالت راقده. اليوم يا انايا هي في هذه الدار، اليوم نوريها شغلة الصح. اوه ندي هادي مليحة للضرب. عسل يا نور ماماها. هيا نوضي بنتي، ما تنسيش اليوم جاي عندنا جداتك لازم نستقبلوها كل حراير. هيا حبيبتي. صباح الخير ماما. صباح الخير يا العسل ديالي اللي نور لي حياتي. عسل البصل نوضي يا واحد الحمارة، راهي الوحدة وشغل يستنى فيك. نسيتي وش قلت لك البارح؟ اليوم جاي عندنا جداتك، الدار لازم نقيوها من ساسها لراسها. بالعقل ماما والله داني النوم. المهم ما يحط لي نتغدى. ما زلتي تحكي لي على الغدا يا واحد البقرة؟ ما كاين ني غدا ني عشا. هيا نوضي، الدعوة راهي مقلبة نهار كامل وانتم تعفسوا وتردسوا وترقدوا في هذه الدار. شوفي كيفاه ولات مسخة وانتي تخميلي في كرشك يا المصفارة. خلاص ماما كثرتي لها، يعني غير انا نضرو طرف هذه الدار، الناس الكل في الصيف تنضرو طار، وزيد الدار هاي نقية ما فيها والو. الدار نقية وقيل عورتي نديك لطبيب تاع العينين خير. وزيد ترجعي لي في الهضرة حتولي لي رقاصه بلا محارم في هذه الدار وتهزي لي العصا. شوفي ميمي نايضه قبل كون غير جات هي بنتي. استغفر الله ماما والله ما كان قصدي، اني هابطة زوج ثواني نلقاك قدام عيني. وانتي ميمي علاه نايضه قبلي؟ علاه ما سنكتينيش؟ عجبتك كي بهدلتني؟ يا ربي عاوني على الشغل اللي يستنى فيا. هليكوبتر هليكوبتر. عسل. بسم الله الرحمن الرحيم، شبك خرجتي لك الجنن ديا؟ ها ها ها، وصلني خبر باللي راح تنقي الدار وحدك. لا يا نطاليان، روحي من قدامي خير من ما نضربك وجيبي لي في يدك بدون ما. شو بيك لبيك عسل، زوج ثواني ويكون البيدون برجليك. بين رجليا. يا ربي صبرني على هذا الغباء. اني جيت ماما قولي لي باه نبدا. بالسيف شرفتي يا العروسة. شوفي هذا ليزيس والجافيل و l'acide و l'essence، نحب الدار تشعل شعلان. اوه ماما بالعقل، هيك الدار راح تشعل تصح وتروح فيها. ما تنسايش تغسلي القش. لا ماما ما تقوليهاش نغسل هذا كامل. صاي درك بديت وما نقدرش نهرب، راح المسلسل اللي نتفرج فيه. اني جيت احكمي عليا، ضربتي صعبة جبتي بدون ما مشي زوج ثواني. المهم انا حنلعب، باي. لا يا واحد الحمارة، دوك تشوفي وش ندير فيك. زعما وين البلوزة اللي نلبسها، هذه ولا الاخرى؟ لا يا وش ديري؟ وش هذا القش اللي طايح في الارض؟ كون تشوفوا ماما تقتلني انا وانتي. عسل وش ديري لهنا؟ على بالي خليتك لتحت. المهم انا قاعدة نخير في البلوزة اللي نلبسها، اروح يعاونيني. وش رايك نلبس هذه اللي في يدي ولا نلبس هذه خير؟ لا لا اللي عندك خير. ايه دوك نلبسها، انا حنموت بالفرح. ما تفرحيش بزاف وفرزي بيتك، هذا هو اللي بقى الناس تلبس وتعدل وانا نقشر في الحيوط ونسيق. صاي قريب يطيب العشاء. ماما طاب العشاء، صاي قريب يوجد. خليني نشوف وش درتي. واو ماما وش هذا كامل؟ كون غير جات جدة تجينا كل يوم. حبسي بلا ما تشطحي لي بالبالية يا واحد الحمارة، تزيدي تلوحيها في الماكلة وزيدي قولي الله يبارك لا تضربينا بعين. واش ماما انا نضربكم بعين؟ صاي انا رايحة نكمل الشغل تاعي. استغفر الله العظيم. وش هاد المعيشة اللي انتي فيها يا عسل؟ الناس تحوس في الطليان وانا نحك في طوابل حتى يحرشوا يديا. يا ربي صبرني. بس فرجت عليا يا ربي وكملت. دركا نقدر نلعب فري فاير وندير المونتاج تاع الفيديوهات. عسل وش رايك في البلوزة؟ مليحة جاتك شابة. شكون هذا اللي حيكسر الباب بالتطيب في هذه القوايل؟ خليني نروح نشوف شكون هذا ونجي. حلوا عليا الباب، واش قاعدين ديروا؟ راني تصوت من القاية. اني جيت بابا بالعقل. علاه ما تحلش مصباح وانا نطبطب؟ شوفي وجهي كيفاه تحرق من السخانة. وانا وش دخلني على تعارك فيه عارك ماما ولا يا انا كنت نتسيق. بعدي من وجهي. شكون هذا اللي كان يحاسس في الباب؟ هذا بابا حرقته الشمس وزيد احنا ما حليناش عليه الباب. المهم انت كملتي خدمتك؟ ايه كملت. كيفاه نسيتي التحلية اللي قلتي نديرها؟ أوا شنو تحلية وما قلت؟ قاعدة تكذبي عليا يا الحمارة، البارح قلتي لي ندير تحلية. اي امشي قدامي نمدلك المقادير وديريها وحدك. ايه صاي ماما سامحيني. وشنو هذا كامل ماما؟ انا حندير تحلية ماشي طرطة تاع عرس. اخدمي وقفلي فمك عليا يا واحد الحمارة. بصح نولهك لواحد الحاجة، هذا الابيض هو تاع السكر والغامق تاع الملح. هذا عندك لا تغلطي وترهجينا، راني عم بالي بيك. ايه صاي ماما ما ننساش. ايه مالا صاي يعني رايحة. يا ربي يسترها. راح نبدا باول حاجة وهي عظام، ندير كعبة برك، نزيد نحط شوية شيكولا وفاني وزبدة. هذا الابيض هو تاع السكر والغامق تاع الملح. ايه صاي تفكرت، ماما قالت لي الابيض تاع الملح والغامق تاع السكر. ايه باينة ما كاين حتى شاف كيف، لازم نعبيها سكر باه تجي محلوه كي العسل كيفي انا، ورشه تاع ملح. yes بالسيف لا كملت، بقات لي غير décoration. واو واش هذا الفن يا عسل، دوك نحطها غير في الفريجيدار وصاي. ماما اني كملت، نقدر نروح نلبس؟ ايه روحي، من بعد هبطي عندي البيت تاعي باه تشوفيني انا. واي بالسيف لا كملت شغلت الدار وحطيت الحطه، دوك نروح لهيه نقعد باه نستنى العيال نهبطوا عند ماما. عسل لابسه صاي يعني كملت. ايه هيا، واش رايكم يا بناتي في هاد الحطه؟ ها ايه ماما والله حطه. نقصوا حسكم مصباح وانتم ما ترحيو درك ما نقيلوش في هاد الدار. اي يسكت عليا انت تاني ونوض، راهي 7 ماهوش وقت تقيال دركا، وزيد دوك تجي عندنا الجدة لازم نستقبلوها ونتعشاو معاها. يا ربي صبرني وقتها تخلص هاد الحكاية. وانتي يا امشي قدامي نوجدوا العشاء، وانا وش دخلني علاه ترغي عليا؟ قلت لك امشي وما تحكي حتى كلمة. ايه ماما فهمت اني جاية. وانتي تاني لا ينهيا معاك. وانا تاني وش دخلني دركا؟ صاي ماما اني وجدت الطابله، وين هو بويك ولا ينشبيهم ما جاوش؟ صاي انا جيت، شوفوا بابا. حتى انا جيت. صاي هادي بين جداتك. واش لاباس؟ تفضلي زوزي داخل، مرحبا بيك. او بيك يا بنتي، والله ما جيت نوصل هنا رجلي طاب. وينهم احفادي الصغار؟ والله توحشتكم يا بنياتي، عندي بزاف ما شفتكمش. تفضلي يقعدي العشاء واجد، مرحبا بيك. واو وش هاد الجمال؟ شكون هذا جمال؟ والو جدة راني نحكي على الطابلة وجمالها. ربي رانا بدينا. وش هاد العماود اللي راهم واقفين؟ ما شفت والو يا بنتي. جدة هذا راه نبات اصطناعي حاطينه للديكور برك. ديكو وشية يا حسرة، حنايا بكري كنا نفرشو الزربية ونحط له الماكلة في الارض ونشعلو الشمعة خاطر ما كانش عندنا الضوء، ونزيد نشعلو الحطب باه ندفاو وناكلو، ماش كيما الجيل هذا. ايه صاي جدة فهمت، دوك نحيهم هادو نحطهم فوق الطابلة صغيرة هنا. صاي دركا ما بقاتش تفرب حنا بكري. وشي هذا؟ يعطيك الصحة يا بنتي على العشاء جاي يهبل. بصح وين راهي عسل؟ واش قاعدة دير؟ راهي في الكوزينة توجد لنا في التحلية اللي دارتها. ايه خلاص دوك نروح نعاونها. نعاونك في حاجة يا بنتي؟ لا صاي جدة راني وجدت صحونة، هذا بلاصتو ليه ماشي هنا، وهذا الفوق وهذا لتحت، وانتوما درتو اشتراك ولا مازال؟ صاي يعني حنحلها واجدين. الله يبارك يا بنتي تبان تشهي. حتى انا عجبتني يا عسل، اول مرة ديري حاجة مليحة. واي الحمد لله كي عجبتكم. وشنو هذا رهجتينا بهاد التحلية؟ يا بنتي واقيلا حطيتي الملح في بلاصة السكر، ياك وريتك وين هو السكر وين هو الملح، شبك خلطتي بيناتهم يا واحد الحمارة، دوك تشوفي من بعد حسابك معايا. عسل ننصحك ما بقيتي ديري حتى حاجة. صاي بركة وبلا ما تحكوا على حفيدي هكا، غلطت وفرات كل تغلطوا. واش هاد المصيبة اللي درتها يا ربي عاوني.